دین دا خبرم روزی چی انسان بانی دا مصیبت دا غم رخ کرکی دا دا سا بد خبر نه دا او نه دا ویلی شی چی دا سڑه صابر نده ولی چی صابر نده وی دا مخ نپت لگی چی دا غم جنه نه چی زرد دی مطمئنی او دا اللہ شکر و باسی او صبر دا بکی نو پا مخ بندی پا بدن بندی غم رخ کرکی دا دا غی اثار رخ کرکی دا چاکہ دا انسان پا اختیار کی نہیں دا سا دا دین خانه دا چرا انسان بے صبر دی بلکہ دلتا بتا او بلا فائدہ ذکر کم یو علیم دے الزین ابن المنیر رحمه اللہ آغا امام بخاری او باب تڑے دے بخبل کتاب کے باب من جلس عند المصیبہ یعرف فیه الحزن باب پا بیان دا آگا چاکی چی دا مصیبت پا وقت کی کینے و غم پہ حکاری امام بخاری باب روڑے پہ دے مسئل نبیہ دے علم الزین رحمہ اللہ دا خبر ذکر کردے دوی دا دین وی دا فائدر وزی چی پا منس کی بوسی گی یو سڑے دے پا آگا بندی مصیبت را گے نو زیادے بنکے دا غم پر اخکر کولی کی با زیادتی نکی زیادتی اسے لکی چی تیم ناروا کارون شروع کی زان وحی دی جاہلیت خبری کی دا بناکی بل ترب تب دیسیم نکی چی خلکو تدار اخکر کی چیز سابیری مو بس خاندی را خاندی بکی نوی دم یعنی دا غم مصیبت قدر کمو ہندی تا تشریت دم نوی چی تا خاندہ دا مصیبت پوکی نو سڑے دے پلاری مرلے روری مرلے خزے مرلے دا غم دے مصیبت نو دا غم رخ کرکی دا پا دا بندی دا پا دی مخ بندی چی سڑے پیجنی سڑے غم جنے دا اعتدال لے منزلار دا ند زیادے کردے دا پا غم رخ کرکولو کہ ند زن پا زور دا سی رخ کرکی جو صابری مو خندہ رخ خندہ کی دیسیم ندا پا کار نو کچر تا وی دا پیغمبر صلی اللہ علیہ وسلم تابیداری وشی پا دے حال کی چیو سڑے کینی پارام غل ناسی او تظہرو علیہ مخائل الحزن او پا دبندی دا غم اغنخ اخکاری نو وی دا سب بے سبری ندا دا بے سبری ندا دی حدیث آسی فائدہ میں تذکر کرو زمانگا طریقہ الحمدللہ دا دے چہارا مسئلہ ذکر کرو دا گئی سر با فائدہ ذکر کرو عائشة رضی اللہ عنہ سوئی خانو دی سنگ وریدو جی پیغمبر صلی اللہ علیہ وسلم بانے غم خکار دے وی انا انظر من سائر الباب پری دروازے کی وچوانو داغینے میں پیغمبر صلی اللہ علیہ وسلم تکتو او دی دیر حیرسو جی بہر حال کی پیغمبر صلی اللہ علیہ وسلم وینی یوی خاون دے بیا پیغمبر دے چی امت تے بیان کی حال نو یو کس راگے ویچی یا رسول اللہ ان نساء جعفر وذکر بکاؤہن یا رسول اللہ دے جعفر اخ پلوانی دیری جاڑی را غیلی جگہ دا گوی کور تاو جاڑی جعفر رضی اللہ عنہ دا دا پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ترزوئے دی یو کو پیغمبر صلی اللہ علیہ وسلم پری دریونو ملگرو بانے غم جنو بیا پری دریونو کو پدردی رکم جنو او دا تا جعفر الطیار ویلے کی گی آگا جعفر چی اللہ بولا وزری ورکی بجنت کی بالوزی تکی دانا دوان اللہ سون پدی جنگ کی پریشی دی او بیائی دا جنڈم پہ دی اغمانو کی او پہ دی ورنانو کی نوالیو دا دیر عظیم شان صحابیو دتا یو لقب ورکڑی شوی دی ابو المساکیم دا غریبانانو پلار انتہائی پہ غریبانانو باندی مئین او کور کی چی بسیم و اگر بہر روڑی غریبانانو سر بکی ناستو خوراک بیکا او دی صحابہ کرام کی چی بسو غریب و سب و سرنو تیم خوراک بوتا ملاو نشو دخوالا بور او دی زن ندی چی سرے جوڑ کا بیار تویم و مخ کی منویلی چی خلق دا پسی رازی خلق پی جنی جرا سرے قدر والا دی سرے دی زن نمجلو چی خلق دا لری تفتی باز پا دی خوشا ری زن لجون تیرو زن لجون دس جون شو جون خواہ جون دے چی خلق تی خواہ دراش دا علم دلاسا دا قدر دلاس لیکن ما تو صدا خبر ذکر کردو کنچی دا عبداللہ ابن عباس دا عباس رضی اللہ عنہ زوے دے پا علم کی امام او بل زوے مالدار نو پا دی کور کی با دیر گنوا
او بازو خلق و داواز لگووی که سوک دنیا او دا آخرت خیر غواری دا عباس کور تا دیزی التوی دنیا ملوی او آخرت ملوی نگه دا آخرت مسئله دی پا عباس دا عباس پا زوی عبدالله پا سی ورزا دنیاوی مسئله دی بل پا سی ورزا دا مالدار دی دا سرم رستک دیسی سڑی دا زن نزیزک دا علم دلاس دی خلق خوال رازی و تا پتا دی چی دی رحم دیل دی خوال دی رازی او دیسی اخلاقی دی خوال دی رازی نو زده خوال بدا کری بنان دیر ورکلو ابو المساکین دا مسکنان و پلار جعفر رضی اللہ عنہ د دوان حجرتون حبشی تکری دی و بی مدینی تراغ دی او دا دا بی بی اسما بنت عمیس رضی اللہ عنہ دا غینا دا دریز همان پیدا شیو یو نم عبداللہ یو عون او بل محمد او کنیت دا دا ام دا که مش رزوی بنم بنو عبداللہ نو دا کنیت ام ابو عبداللہ دی و یا رسول اللہ دا غا پلوانی نگلی کی یڈی ری جاڑی اس پیغمبر صلی اللہ علیہ وسلم بغم کی رے امریو کوئی منعی کئی دیسی جڑگانی شریعت نخواہ کئی اسڑے وی لڑ عائشو یو بیارا و یا رسول اللہ ما من اکڑی خو اگوی نمینی پیغمبر صلی اللہ علیہ وسلم تو بیاوی منعی کنو اس پیغم کی دلم نو پکار دیس ری جی بار بار زیر آجی لاد بیا را گئی ویا رسول اللہ لقد غلبننا پر منگا ضروری دی بیا که جلاغانی که پیغمبر صلی اللہ علیہ وسلم دا حسین وی فحثو فی افواہیهن التراب پر خلک و تخوری ورواجا عائشہ رضی اللہ عنہ وی ماوی چا اللہ جستا دا پوزکا کڑکی لم تفعل ما امرک رسول اللہ ولم تترک رسول اللہ صلی اللہ علیہ وسلم من العناء نو ناغ کار کے کم چلی دا پیغمبر وی ہونے پری دی اب غم کیلے تو زیرازی و بار باروے چی غم کیلے زنانا جاڑ نو دی موقع بانی پیغمبر صلی اللہ علیہ وسلم دیر غم جنشو یعرف فیه الحزن او اسما بنت عمیس رضی اللہ عنہ وی ویز پیغمبر صلی اللہ علیہ وسلم پسیر آلم امدق و رزوکی اوی خپل تیارے میں کڑا خپل کور مور میں سپا کڑا خبر ابر اوڑے میں آگے گئے لیو او زامن ملن بولی و دہنتهم پا ویختو میں والا تیل لگولی و خوشبو میں پی لگولی و نظفتهم خمی پاکڑی دا خپل بچی وی پیغمبر صلی اللہ علیہ وسلم خوالی چی ورلی وی پیغمبر صلی اللہ علیہ وسلم یہ جعفر اگا زامن کم جی گیری وی ماولا رول وی مجی رسول اللہ دادی وی فشمهم بینی کلو کلی کلو و ذرفت عینا و دسترگو نبوخ کروانیشو وی ما اوتی چی یا رسول اللہ بی ابی انت و امی زمان مور پلار دی بتا قربانی تا سو جاڑی جعفر لگو رسی چل شیئیک وی ما تیوی چی نحم جعفر شید شیئیک اصیبو هاد اليوم ننغو ناغد و ملگری نور دا شیدان شیئیک نویز پاسی دم پجڑا شم زنانو پیسی خوال ہو رہا پیغمبر صلی اللہ علیہ وسلم یقبل کور والا پیسی ہو رہا گئے ورتیوی لا تغفلوا آل جعفر من ان تصنعوا لهم طعاما فإنهم قد شغلوا بأمر صاحبهم جعفر کور والا در نیر نش خوراک والا تیار کی دا اگر کور والا مل لہوی اگر سڑے دا کور چی کم اگر مل لہ نو پا دی غم کے وسر شریک شی قراکو لتیار کی نو پا دی موقع باندی پیغمبر صلی اللہ علیہ وسلم دیر غم جنشیو قیمتی ملگری بیادت رزوی جعفر الطیار رضی اللہ عنہ داغی شہادت پیغمبر صلی اللہ علیہ وسلم غم جنکڑو